بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. درس اليوم هو درس لا غرامير لا كوز من كتاب صفحة 118 من كتاب ميز ابرونتيساج اون فرونسي سيزيام اني دو لانسينمون بريمير السادس ابتدائي. لا كوز السبب. نشوفوا المرحلة الأولى j'observe et je découvre. الجملة الأولى le pharmacien est débordé car il y a beaucoup de monde au comptoir. يعني débordé يعني أنه مشغول أو منهك أو غارق في العمل. علاش؟ لأن il y a beaucoup de monde au comptoir يعني عنده مجموعة نتاع الناس. كار هنا السبب débordé pourquoi؟ لأنه يعني عنده الناس في الكونتوار. Zobir emmène son fils chez le médecin parce qu'il y a beaucoup de fièvre. علاش؟ زبير دا ولدو عند الطبيب لأن علاش؟ هذا هو السبب، عنده الحرارة في الجسم ديالو كتيرة. هاك comme il est fatigué il reste au lit. لأنه متعب يبقى في السرير. السبب علاش تيبقى في السرير؟ لأنه لاحظوا هنا لأن car il y a beaucoup de monde، داكشي علاش لو فارماسي ديبوردي. هنا مشى زبير دا ولدو عند الطبيب لأنه فيه السخانة. هنا لأنه فاتيغي باقي في السرير. il n'a pas pu venir ما قدرش يجي à cause de son entorse à la cheville يعني الكاحل ديالو، يعني التوت ليه الكاحل ديالو اللي هي التحتانية القدم ديالو. داكشي علاش مجاش. يعني علاش مجاش؟ لأنه التوت ليه أكوز دو. لاحظوا هنا من بعد غادي نعرفو امتى تنديرو أكوز، كل حاجة نعرفوها من بعد. ندوزو للأسئلة. Je manipule et je réfléchis. L'élément en couleur, à quelle question répond ces questions؟ هادو قالك لي l'élément en couleur car هادو هما لي en couleur بالألوان باللون parce que يعني parce qu'il comme à cause. لاحظوا هنا à quelle question répond ces كذا، أشنا هو السؤال اللي تتجاوب عليه هاد الكلمات هادو، ما السؤال التي تجيب عنه هذه الكلمات. Ces expressions répondent à pourquoi. لماذا؟ car هاد كار وهادو تيجاوبوا على واحد السؤال اصلا مطروح في الجمله بلا ما يكون عندنا هنا. لماذا لو pharmacien est débordé؟ Le pharmacien est débordé car il y a beaucoup de monde au comptoir. Zubir emmène son fils chez le médecin. Pourquoi Zubir emmène son fils chez le médecin؟ علاش دا ولدو عند الميدسان؟ لأنه فيه الحرارة. Comme il est fatigué, il reste au lit. علاش؟ Pourquoi il reste au lit؟ Il reste au lit parce qu'il est fatigué ou bien comme il est fatigué. Il n'a pas pu venir à cause de علاش ما جاش؟ Il n'a pas pu venir لأنه à cause de التوت ليه الشوفية ديالو اللي هي القدم لتحت القدم. مزيان، هذا هو السؤال الأول. السؤال الثاني. Que veut-on savoir en posant ces questions? On veut savoir la cause de quelque chose. اش بغينا نعرفو من طرحنا هذوك الأسئلة؟ بغينا نعرفو اش أسباب أو سببية الأشياء، أسباب الشيء. علاش ما جاش؟ علاش هادي؟ علاش هادي؟ هذاك السبب علاش ما جا هو تنبغي نعرفو. علاش درنا هادي؟ بغينا نعرفو السبب علاش درنا، يعني savoir la cause de quelque chose، سبب الأشياء. 3. La cause de la phrase C est-elle négative ou positive؟ C. Comme il est fatigué il reste au lit. واش هاد السبب بوزيتيف يعني إيجابي أو لا سلبي؟ بطبيعة الحال هو عيان يعني راه سلبي. La cause de la phrase C est négative. Écris une phrase avec une cause positive. قال لك كتبنا واحد الجملة بواحد السبب بوزيتيف.
j'ai réussi grâce au Dieu. هذا نجحت، هذا إيجابي يعني positif. j'ai réussi grâce au Dieu. نجحت بفضل الله عز وجل. درت هنا grâce. غادي نشوفوهم من بعد. 5. Dans la phrase C, où est placé le mot comme. فين كاين لو مو كوم؟ واش في الأول في الوسط، يعني أين تموضع؟ لو مو كوم est placé en tête de la phrase، يعني في بداية الجملة. D. Dans la phrase D, pourquoi n'a-t-il pas pu venir؟ في الجملة دي علاش ما قدرش يجي؟ Il n'a pas pu venir car il a une entorse à la cheville، واحد الالتواء في الشوفية ديالته. نمشيو للفقرة دو جو روتيان. On appelle cause le motif d'une action ou l'origine d'un événement، يعني سبب اش الحركة اللي دار أو الفعل أو أصل الحدث. علاش ما جا؟ الأصل نتاعو هو ما جاش لأنه كان مريض، ما جاش لأنه تضربت ليه رجليه. Pour dégager la cause, on pose la question pourquoi. إلا بغينا نجبدو السبب تنطرحو السؤال pourquoi. Pour exprimer la cause, on utilise les expressions suivantes. باش نعبرو على la cause في أي جملة on utilise les expressions suivantes. نديرو العبارة تاعي car، لأن، باسكو، كذلك لأن، كوم تتكون في لو ديبي بحال هنا في لافراز سي كوم إلي فاتيغي، ماشي بحال ديك كوم بحال. الجملة كوم غالبا تنكونو عارفينها بالترجمة ديالها مثل، لا، هادي لأن إلا جات في بداية الجملة. بويسكو بما أن أكوز دو بسبب، غراس أ بفضل، فاش تكون شي حاجة إيجابية، بفضل الله نجحت. باغ مونك دو لنقص كذا، فوت دو بسبب خطأ كذا، لا غير ذلك. remarque comme expression de la cause se met toujours en tête de phrase، ديما تتكون في بداية الجملة. à cause de، par manque de، faute de s'emploie pour une action défavorable غير مرضية، ماشي négatif. تندير فيها à cause de، par manque de، faute de هنا خطأ، وهنا بسبب، وهنا لفقدان أو لقلة إلى غير ذلك. exemple il a été puni، هنا شنو؟ عوقب، وعوقب هنا سلبي. à cause de ما تنديرش grâce à cause de c'est bêtise. il redouble par manque de travail. كرر لي اش manque de travail، لعلة أو لا لعدم وجود العمل، يعني ما تيخدمش. grâce à بفضل، s'emploie pour une cause positive، هادشي اللي قلنا اللي grâce à باش تكون واحد السبب اللي هو إيجابي. exemple القروج a remporté 2 médailles grâce à sa persévérance. القروج حصل على ميداليتين باش بالمثابرة ديالو، يعني بفضل المثابرة، العمل ديالو. داكشي باش درنا غراس يعني إيجابية هنايا. ندوزو الصفحة 119. Je m'entraîne. Relève dans les phrases l'expression de la cause. تيبغي يعطيونا الجمل وبنا نجبدو l'expression تاعت la cause. Comme Mona est malade, elle ne peut aller à l'école. Comme هيا. Dakia ne peut attraper la grippe car elle est vaccinée. Car هيا. Ta maman n'est pas contente parce que tu ne t'es pas lavé les mains, parce que tu es tombé malade par manque d'hygiène. Par manque de. Par manque de. هنا درنا دو apostrophe حيت كاينه اش سمي تتسمى سمي فويال. par manque de. Tu es tu es en bonne santé grâce à ton activité sportive. انت في صحة جيدة لأنه إيجابي، هنا تنديرو grâce à ton activité sportive. grâce à. Je m'évalue. Transforme les phrases suivantes en employant grâce à ou à cause de. يعني عادي نحولو الجمل التالية اللي غادي تكون تحت الورقة باستعمالنا بفضل الجملة بغاز أ ولا بسبب.
puisqu'il est blessé il ne peut sortir بما أنه مجروح ما يمكنش يخرج اش غادي نقلبوها بغينا نديرو غاس ولا أكوز هنا بليسي يعني سلبية غادي نديرو أكوز il ne peut sortir à cause de sa blessure بسبب الجرح ديالو ترجعها للأصل المصدر بليسي هنا فعل فاش نبغيو نديرو أكوز تنديرو المصدر تاع هاد الفعل de sa blessure par manque d'argent يعني هنا سلبي il ne pourra pas acheter ses médicaments il ne pourra pas acheter ses médicaments à cause de دائما سلبي هنا à cause de son manque d'argent c'est tu réussis les exercices physiques parce que tu as de la volonté tu réussis les exercices physiques grâce à ta volonté يعني إيجابية نجحتي هنا يعني إيجابية غادي نديرو grâce à ta volonté D. Je respecte le régime alimentaire car je suis malade. Je respecte le régime alimentaire à cause de l'anakin maladie. À cause de ma maladie. يعني بسبب ليس بفضل مرضي المرض ما تنقولش الفضل ديالو يكون السبب. Elles se sont heureuses car sa maman se rétablit. فرحانة لأن الأم ديالها بدأت تستعيد قوتها أو تتشافى. Elles se sont heureuses grâce au rétablissement de sa maman. نتمنى أنكم تكونوا استفدتم من هذا الفيديو. لا تنسوا الاشتراك في القناة ووضع تعليقاتكم ونقر على زر الجرس ليصلكم كل جديد. نحن هنا الإشارة لأي ملاحظة من أجل تحسين المحتوى وأن نكون رهنا إشارتكم وعند حسن ظن الجميع وشكرا للجميع والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.